بادشاهه ماڻهو آ يار، صفا اعليٰ جو قسم آ. هيڏي مان سان ڳالهاء، هيئن ٽن ڪر ٿورو، موٽر سائيڪل منهنجي. وڪي نه. ڇو وڪيائي؟ بس روز جو اهو ڀنڊڻ آ، قرض ڏي، قرض ڏي، هاڻي قرض سائين مان کي پئسا هجن ته. موٽر سائيڪل منهنجي ڇو وڪيائي؟ يار پئسا هجن ته مان توکي ڏيان، فصل چوان ٿو لهي ته هيستائين به نٿو منهنجي موٽر سائيڪل وڪڻي مون کي قرض ڏنوئي. اٻار لڳي پئي آ. موٽر سائيڪل جا پئسا؟ اهي وري 4 مهينا 5 رک، ان من لهندو ديرن ۾ ڏيندومانء نه ڀلا، هو رکيا هئي نه 5 مهينا، هاڻي اڳلو قرض مان توکي ڏنو نه. يار هي فصل ماشاءالله مير حسن شبير جو معتبر ٿيو ٿي. فصل ته آيو ٿي مانجو. هيل يار فصل ماشاءالله وي آء پي ٿيو ٿو مير محمد. هاڻي ٻي ڳالهه کي ڇڏ، هاڻي هي مزوري تي جيڪو ڏسيو اهو ڪپيو آ. ها. باقي هاڻي هو پريون آ هاڻي ڪجهه ڏي خرچ جا. وعليڪم السلام. سڪر ٿورو همراهه اچي ويو آ. ڇا حال آهي صاحب؟ هوا خوش آهيو؟ خير. مير حسن صاحب ڇا حال آ؟ ٺيڪ ٺاڪ. سڪي ڇا جا هٿ آهن؟ پئسا ڏجان ڇلا. ها ڀا ڇو ڀلا؟ ها ڀا ڇا جي مان نوڪر آهيان تنهنجو، چوٿون مهينو اڄ صبح اڄ صبح لوگهن وارا ڪم شروع ڪيا ٿي لنب. هي فصل تيار ٿي. فصل مان کي خبر آ تون راڪي تي ڪندو آ ڇا؟ ٻئي جو فصل کڻي مون کي ڏيکارين ٿو فصل فصل. هي ٻئي جو فصل آ. باقي جا ٺڳي ٺوڙي آ چوٿون مهينو پئسا نٿو ڏي. يار بس گهٽ گهٽ گهڻو نه. مان چوان ٿو ته جهڙو ٿي ٿي. يار ڌڪ ڇو ٿو هڻين پئسا. ڌڪ ڇو ڇتو ٿيل آ مان. پئسا ڏي مان کي پهچان. پئسا ڏينداسين پر اهو طريقو ناهي يار اچڻ سان ڪٽڻ شروع ڪر ڏي مهمان. مان چوان ٿو هتي پادر هڻي گيلي گيلي پوليس ۾ ڏيرائين ٿو مان پئسا ڪڍ. يار ادا هي فصل هن جو آ مان کي مزوري تي ڏنو اٿئين. بس مان توهان جي عزت ڪئي توهان کي هٿ ڏنو نه اهو ئي کوڙ آ بس وڌيڪ بڪواس نه ڪيو. ها تون پاڻ ڇو ٿو وچ ۾ اچين پاڻ ڪرائين ٿا بيس تون. تون پئو ضامن هن جو تون پئو. ها اها يار ٿي نه هي ياري آ هي ياري آ. يار منهنجي دوستن کي گهٽ وڌ نه ڳالهاء توکي پئسا کپن. غيرت ٿي نه پئسا ڏي. ٺيڪ آ هي چل منهنجو ٽاڪ. ها موٽر سائيڪل ڏي مان گهرو پئسا کڻي ٿو اچان هتي بيهه. ڀتو کائي ويو آ پئسا. خبر آ تون پئسا ڏي هتي جان ڇڏائي. مان هي 5 منٽن ۾ کڻي ٿو اچان. عزت سان موٽجانء. ڏيان ٿو نه بس نه دماغ خراب نه ڪر مهمانن جي اڳيان سوچي نه. مهمان الا اهڙي غيرت ڏي مهمان جي عزت ڪري. اچي ڳالهايو ٿا پيا خبر نٿي پئي ڪيسا بيٺو آ. ها ڪيسا بيٺو آ عزت وارو ڏس. الله هي به ڪوڙ آهي تون جو گهڻو ٽائيم ٿو پئسن کي. سائين چوٿون پنجون مهينو آ اڄ سڀان اڄ سڀان اڄ سڀان ذليل ڪيو اٿئي مانکي. معنيٰ ڏيوالو آ. سائين پئسا به دڪان جا سودو سي مان غريب آ آکي منهنجي بک ٿي مري مانکي اٽو ڏي چانور ڏي گيهه ڏي مان سامان کڻي ڏنو آ دڪان منهنجو تباهه ٿي ويو آ هن جي ڪري. دڪان جا پئسا سائين. ها سائين باقي ڇا مان وياج هلائيندو آ. صحيح صحيح نه سائين مان وري سمجهان پيو انسان آ ٿيندو آ نه بابا. نه يار هي چڱائي جو دور آ. شڪل سان هونء لڳي پئي پر ڳالهه هونء اصول واري ڪري. ڳالهه هاڻي جيڪا ڪريو اصول واري ڪريو پهريون مان ائين سمجهيو مان اچو ڪو وڏو وياجي آهي. ها وياجي آ سائين. نه پهريون ائين لڳي پيو اسان کي سائين جيئن اچڻ حق حلال پئسا نه سمجهان چپ. ايڏو ٽيم ورتو اٿئي يار هي فصل واقعي ان جو آ. ادا ماکو ته مزوري ڪرائي اٿئي پاڻ خبر ناهي ان جو آ الائي ڪنهن جو آ. لڳي ائين ٿو معنيٰ هٿ لڳي ٿو مانکي اچي ويو ٿي. السلام عليڪم. دماغ خراب آ ماڻهن جو نه مهمان ڏس نه تائي ڏس نه يار ائين ٿيندو ناهي پر تون اڄ ڪيو اٿئي ٻيهر به معنيٰ جيڪو آ سو خيال هجي ڪري. مانکي ته گهڻا آهن. پورا آهن 20 25 هزار اهي به جيڪي هيا تنهنجا ختم ڪيا مانء بس. جان ڇڏ يار اسان جي مهمان نٿو ڏسي اچي ڪري بس شروع ٿي ويو آ ڌڪ سان چنبي سان بيستو مونکي خبر آ تون عزت وارو آ مهمان نٿو ڏسي. هاڻي ملي ئي نه هاڻي ته نه ڳالهائيس نه اگر هو اسان کي به ڳالهائي پيو. سمجهايو سمجهايوس يار طريقو آهي. بس هاڻي ملي ئي نه باقي باقي ڇا آهي. ها موٽر سائيڪل موٽر سائيڪل ها وري موٽر سائيڪل هاڻي پئسا ڏنامانس وري موٽر سائيڪل ڪاٿي آ موٽر سائيڪل وڪڻي ته پئسا ڏنامانس باقي ويسي بادشاهه ماڻهو آ يار صفا اعليٰ جو قسم آ. هيڏي مان سان ڳالهاء هيئن ٽن ڪر ٿورو موٽر سائيڪل منهنجي. وڪي نه. ڇو وڪيائي؟ بس روز جو اهو ڀنڊڻ آ قرض ڏي قرض ڏي هاڻي قرض سائين مان کي پئسا هجن ته. موٽر سائيڪل منهنجي ڇو وڪيائي؟ يار پئسا هجن ته مان توکي ڏيان فصل چوان ٿو لهي ته هيستائين به نٿو بيهي. منهنجي موٽر سائيڪل وڪڻي مون کي قرض ڏنوئي. اٻار لڳي پئي آ. موٽر سائيڪل جا پئسا؟ اهي وري 4 مهينا 5 رک ان من لهندو ديرن ۾ ڏيندومانء نه ڀلا هو رکيا هئي نه 5 مهينا هاڻي اڳلو قرض مان توکي ڏنو نه. 5 مهينن ۾ ها 6 مهينن ۾ ها. هاڻي صحيح ڳالهه ٻڌ نه اڳلا توهان کي پئسا ملي ويا نه. ها ملي ويا. ملي ويا نه باقي هاڻي ڇا موٽر سائيڪل جا آهن نه. ها ته اهي مهيني ڏيڍ ۾ سارين کي ٿري ڇڏ. سارين ۾ ڪا دير ئي ناهي وري بسڪوٽ جا پئسا. ادا ته باقي ۾ موڪارو ڪري ها نه منهنجو چئي ها مان مهينو ڇڏيان نه گاڏي منهنجي ڇو وڪيائين. پوء ڳالهائڻ نه پيو ڳالهائڻ نه پيو هٿ ٻڌا مان عرض ڪيو مان هي منهنجو فصل لهي ته هيء تنهنجو فصل ناهي تون پاڻ هيئن آ تون پاڻ هيئن آ. هي ويچارا ٻڌين پيا ويٺا، منهنجي بيعزتي ٿئي پئي. هي دوست منهنجا ننڍي لاء جا ايترا ايترا هياسي، هڪ لاڪ چڍي ۾ کيڏندا هئاسي، انهن جي سامهون منهنجي الائي ڪهڙي حالت ڪري ڇڏيائين. ڪهڙي شور ماري کي ڏنائين؟ او بابا بند ڪري ويو، جمعو آ نه. ها بند ڪري ويو. هلو. هاڻي پنڌ وڃان. ها باقي ڇا ٿو وڃي ڀائي، مان ڏيانء ڇا پنهنجي موٽر. چئن مهينن کان پئسا نه ڏنائين نه گاڏي جا، چتان ٿو ڀائي. 5 مهينا لڳندا ان لاء. هي و ماڻهو آ ڪري ڇا آهي؟ حالت آ ڏسو. الله هي ها ڪڏي ڦٽي ڪئين اسان جا يار. يار هيڙي ماڻهو کو قرض نه وٺندو ڪر به يار. پر يار وري ٻي ٽرڪ اهڙي ڪري ور نواب يقين ڪر. ها ياد ڪندو. مهينو هاڻي وري 4 مهينا وري سرو ۾. مهيني جا 25,000 هيا. ها. موٽر سائيڪل 35,000 جي کپائي 10,000 رکي آيو گهر. ها هلو ماني ته کارائي نه. سوڙ ها هلو چانهه ماني کوڙ. ها اچ هوٽل تي هلو. ته وري پوء هلو. ها.